سلام البنات، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم غادي نوريكم كيفاش نتريكوتيو لو بوين دو ري. Donc le point de riz c'est ça, c'est un point assez sympa, très beau. Ça donne ça في l'avant ou le dos. Donc ما عندوش اللور قدام اولا الظهر ديال الخدمه ما كاينش، كاين نفس الحاجه اللي تلقاو هنايا فاش نقلبوا لو طرافاي ديالنا. Ici j'ai fait un petit échantillon pour vous montrer une laine assez épaisse, donc qui se tricote en 6,5, 7, 6, 7, ça va. Sur une laine assez fine, bah, ça donne ça. هنايا لا لين شويه الخضر رقيق ماشي غليظ بزاف، يعني الصوفه رقيقه ما غليظاش. هنا باغ كونطخ صوفه غليظه على هادي بزاف. شفتوا هذا تريكوتيتو بليغوي نيميرو 3 et pratiquement le double. Ça c'est l'aiguille numéro 6,5. Je sais pas si vous voyez, donc 6,5. Et on va commencer. غادي نبداو. هاد لو بوين هذا تيتريكوتا في جوج ديال السطوره، يعني deux rangs. Il se tricote en deux rangs. Vous montez un nombre de mailles divisible par 2، يعني قابل القسمه على جوج، و تادابتيوه على حسب الخدمه ديالكم، على حسب شنو بغيتو. واش بغيتو تصاوبوا ان بوني، واش بغيتو تصاوبوا ان هيدباند بحال هذا، واش بغيتو تصاوبوا تقدروا ديروا به اللي بغيتو، اون كوفرتور pour bébé، البيسه اللي بغيتو. Donc on commence. La première maille, on va la tricoter à l'envers. Ensuite, à l'endroit la deuxième. نعاود نرجع une maille envers، ندورو الخيط، une maille endroit، نعاودو نرجعو الخيط pour l'envers، donc une maille envers، une maille endroit, une maille envers, une maille endroit, et ce tout le rang. غنبقى بحال هكا السطر كامل une maille endroit une maille envers. فوالا كملنا السطر ديالنا. باش غادي نقلبوا الخدمه، في السطر اللي قبل بدينا بون ماي envers. دابا في le deuxième rang on va commencer avec une maille endroit, et là quand on a une maille endroit غادي نديرو une maille envers. Donc السطر الثاني une maille endroit une maille envers، une maille endroit une maille envers، une maille endroit une maille envers، حتى تنكملوا السطر. تنبقاو غاديين بحال هكذا حتى تنكملوا السطر. وفاش نكملوا السطر الثاني تنعاودوا بحال السطر الاول
كيف ما قلت لكم سي ان بوين كي سو تريكوت ان دو ران. دونك تنبقاو خدامين بالسطر الاول السطر الثاني، تنديروا بحال السطر الاول تنديروا بحال السطر الثاني، اي سا دون سا تتعطي هاد الخدمه هادي. هنايا فاش نلقاو اون ماي ا لوندروا اون ماي لونفير باردون، باش يكون خط هكا سي اون ماي ا لونفير، غادي حنايا نتريكوتيوها ا لوندروا العكس ديالها. هنايا فاش يكون لو بوتي في، شفتوا فاش يكون لو بوتي في غادي نردو الخيط القدام وغادي نتريكوتيوه ا لونفير، ديما العكس ديال داكشي اللي تلقاو هنا. شفتوا الخيط؟ دونك هادي c'est une maille envers, on va la tricoter à l'endroit, et le petit V c'est une maille en droit qu'on va tricoter à l'envers. وفاش نقلبو السطر شفتو هنا عندنا اون ماي اندروا، دونك حنا غادي نبداو بون ماي انفير انفير اندروا انفير اندروا انفير اندروا حتى نكملو السطر، وتنبقاو غاديين بحال هكا كيف ما قلت لكم تنتريكوتيو العكس ديال داكشي اللي تلقاو. Et puis voilà, donc le point de riz c'est ça tout simplement. نتمنى انكم تجربوه ونتلاقاو في فيديو اخرى ان شاء الله. ما تنساوش تابوناو لاشين، ولا عجبتكم الفيديو ديروا لايك. بسلامه.